بريڪنگ نيوز ناظرين ثقافت ۽ سياحت جي صوبائي وزير ذوالفقار علي شاهه پاران برٽش پارليامينٽ جو دورو، برطانوي وزيراعظم جي ايڊوائيزر اسڪلس ضرار قيوم ذوالفقار شاهه جي آجيان ڪئي. سنڌ جي بئراجن سميت ڪيترائي اهم رڪارڊ برطانيا ۾ محفوظ آهن، ذوالفقار علي شاهه، اسان جي ڪوشش هوندي ته ٻطرفي سهڪار سان رڪارڊ سنڌ حڪومت حوالي ڪيو وڃي، ذوالفقار شاهه. بريڪنگ نيوز ناظرين جيڪا هڪ دفعو ٻيهر دهرائيندا هلون، ثقافت ۽ سياحت جي صوبائي وزير ذوالفقار علي شاهه پاران برٽش پارليامينٽ جو دورو، برطانوي وزيراعظم جي ايڊوائيزر اسڪلس ضرار قيوم ذوالفقار شاهه جي آجيان ڪئي، سنڌ جي بئراجن سميت ڪيترائي اهم رڪارڊ برطانيا ۾ محفوظ آهن. ذوالفقار علي شاهه، اسان جي ڪوشش هوندي ته ٻطرفي سهڪار سان رڪارڊ سنڌ حڪومت حوالي ڪيو وڃي، ذوالفقار شاهه. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.